أبان ودي بدي خير سلامات حدش وفر قفا أب كتما عدقرات قفاز بحال يلن سرحهم قتلوا يبحال له عدنان بدليتنا وطينا نمكتز بمبر بحيلي مناسي أسلفنا نكلا خلو حدقا كمزيه اللي فلتكم أب كندا تدوريخا يحسون دما يولنا له موكي فكر أب كندا تدوريخا يحسون تمسات سلامات فتوات تختاتلتي كلير ملتي ميديا كمي تقنيو نزيو من خالقوت نعهم كزناقعهم لولنا يوم فيديوهات نلاواخم حيزا قريبا نخو إذا فيديو دما أقداس سلخونا لايك بمقوار جمروا اخم كساب موردات هذا الفيديو دما مساي حابيركم تنحو اش مو فتوات تختاتلتي اسكي كمتهو كخولنا بس أقرامي تلخونا تقال محتة نجمر تانكي يا دا أشو أخوندمي برازر احنا دا علنا مبي استلم معنتي كبيت حتى لي اخو حزام مزيسي اكل سبب حتى لو انا عمزيني اخو ايش قالنا دسي بيست فريند يخون دي ما يخوني سي كل سوي لك هذا كاسخا خصمني مو غني خون دي ما يخوني وا اندي انا ما كون بقولو خوني يلا انا اني اتخدسها بيست عارك مالتي هو تحاولت بس انا ايش تهالياتك يخوني يوم يلك اخا تامن ودو او تقول لامم بتاعني لفكرك تقول انا لتيلاتك مالتي انا دلاك قطع سا افكرك تيلاتك انا دلاك قطعها يفكرك تيلاتك خاني قطعك هذا مالتي تاخذ بس انا اخذني شو كويس لي هذا تقول لا دم تقول لاش الله لو ديك غور لا تقول راجل ديتا هيلو ويدوي نيرو يا مين يهم احنا طاط علنا تايما هلمي تحتينا سلام لي يا خويا تبي خير دوي نينا بيتا هامي غني اخي يا خو خاط احنا طاط نحن تايدي رهونك يخلك دليسي ويدوي بقى تحفتي فريحكم ولا لا تسكفك كيف كيو فرح خوينا لنا اي عمل يا خنسي في دبرك بالخونه وقع خوا وقع كلالكم قالوا في دبرك جلس لا تسكفوا انا ما كان جواب خوينا قريبني انتن لخونه لافس لخونه فليله نبوتايني قلت ما سامد بقى لخونه مسخبه صغر حزني طعمي الفتيك ترد لي هدله كيف الخير ده صورتك ما صوري انا كده بقتي يعني غلد يا خوينا حتى كده يسألك باي سريسيا مرام كم نجري الواقع كله خوا انا حدك لما كده باي سكام زري هروات اخي تقلد دخيليو أنا لك أكل حستغي هم حستغي الريكي نام جدا ليمبي أنا لك حقي جاي مرام كم نجري رمانا يا اي تقلد دخي تكون مرام سريسي الواقع رمانا يا هم حستغي الريكي نام جدا ليمبي أنا لك عمي فتيتا باي إيران أتي فرانكي جورا كله حساس لها فرانكي باي جورا كله كما يجدم فرانكي يقول ليش ما بحث با حساتو سلازس أيخوني مالتي باي يخوني مالتي كا هو بايزوي همزة عينت نجر بتعمي خبير حكا إذا ولا سو هم حفته إلى رأيكيلو تقراريهم لا هم عركنت وينهم ثاني حمص نجرشوا يفكرك يتلا تلوس بتعمي لا على اسم بدينا سالا وشت قالنا رسميت جليسا قلنا لا برانك مخان مستفيدتي تعرفاتنا تذكرينا إذا هم عايز أولي قلدس وين برانك عليه جبر بوتا برانك تلين جبر عشا ولا ركلي كاتلو إيش ألو أطعمه ألو أصورك واحد سكتوردني أي تجركا بزعل خاطر يزور رزلو تايتوريو أنت وردتام أوردتني أنت يا تايلي واردك قال يا ورثك مرعاية للها نسرقة كمرعاوة
تنس كويا ما نقول زبل لك خاصات مرعو انت ياي ጥንስ ስለዝኾነት እኮ ይኽምርዖ ኣደለ كمي مالت አንታ ያይ ከብዳ ስለዝመልአማ እኽለይ ትውድእ ኣለይ ንዑ ኢለ እኮ ዝምርዖ ዘለኹ ወለድና ታይላ ልጨነቆ ሲያ ጥንስ ይምርዖ ይበሃል ሞ ጨኒቆ ወለ ኮን ኸልስሉ ያው مسحفتي كن مخاخر تلنا هشي ويني ናይ ሓደ ግዜ ሄደለክ እያ خوريكا دي غزا أتمنى خورينو أنا كفولي أنا ما خريد لي ايش وين تخافنكا لا قاكوين يا حاري تمودين خدان غزالي هلو دلينا با كون ندو خدان دورهون غزي مسن لو زنان باي هاي أتي دورهم ما كيفتي من تعالي له خغزيا سلك خزمة حجز إنه ينحفت كل ما رحت جزيهم أنا بدي ومتعنا خنو لو قرشي لينا لنيروم أتي لينا وليهم زوج صواع نعيكو بقدم هو كذا ليلي كو عبينو كيو أبها ساتي ملك دي مسخي كاب جزء تقبل كخدان كتجزي أنا كنا نتسكف قصة عباس الجماعي اسمع ما تخوينا بحق زكاي بنتين اسمع ما انت انتولو أنا سجامة سرة مس بودي جاكيتو جزء اللي تلومه أنا خان كراسنا الكائن أبا ورا جزء اللي كلهم عرفت أم جزء أم بك أنا عي كلهم يوم جزء أمنا من كلي أنا خان كاو قرش مسحلكا مالتي كافتن زحلكا أنا خاني ويجامة ويبورتاي جزء اللي قرش تخاف لنا مالتي خذ ويجامة خا ويجاكيت كتقرص خا زخي هامي جيرو من سرة نيجامة تقبليس هامي تحدث أقول لكم أبيني تخم كذي جزء حتى لنا مين ما يجيب لك أنا خبيرنا النجرو يدي لهم أنا اسمع من صوتك تحجز عندك هم أنا هم جزء أنت قرر تقري كل كان كم أنت عندك حد ما تحجز هذا بتت ليوا عبها أساس أتعمل كده هم أسخك أو جزء صبي شو بعد زي توسك هذا جزء أنا أزا فيديو زي أتايا ترينا حول حوسك تحاسد هملي ودوينا هذا نيخن معواي حو ومعوايهم عبيت خونكم من الشيء حواتهم ليت حاليهم مالتي الناس بيانس استتقيمس درجة أنا التتقومخو إلنا محساس نلمد بصر فجأة قبلك لو ما عندي حرقك كاي انت وين شفت رقاق عنده بدي حرق عنده لا ده أنا غير رقاق بصر كاتقراي حزير مضاق سيطان يوم فجأة قبلك يا ايه فتي خاكو يخوني وين شوف حاجة شيطان كو يسرركني واي سرح اسم شيطان يا غون يسوس ما تمام ودل لما سبسي بزي بنرود نت بزي بقفا بزي بحر رجر حوسوس يلون رس اخكل يودك عبيت دحنا دخاتهم دانايتيا اقطمي مداري غزي هدلخنا قرش حزين يوم لا حزين خدم مخرن إنيسا تاي قرش حيزه طفيت لنا سو تايريخ ناقر مثلكم انا وش يخ ناقركم بتعمي من نور من نوع مالت تخنيره لول فطر سامس تغرنيرو لولا እግዚአብሔርስ ወድት ትገብረኒ ርስ ማርያም እንታይ ዓይነት ወዲ ኮኔራ ያው አገዛና ሕዚ ራይና ወዲ የልናይና ባዕልናይና ንሓርስ ማለት ኣነ እኔ ኹታፍታፍ ልላ ኢነስ ወድት ትገብረኒ ሞ ኣነስ በቃ ዝብላዕ ልሓርሶ ግራውትና እኽከ ቢለ ንሓርስ ትኮኔራ ማርያም ንስሩዋ እንታይ ዓይነት ወዲ ኮኔራ ኣነስ በቃ ልምዓተይ ልምዕዲ ገንዘብ ራይ ሕዲ ብጣዕሚ ሃፍታም حفتر حرستي كوني ربايزي إنه أتم تنزل دك حرستي بقولك على بتعمي جانا وهم لهم خينا مالتي أتم تنزل رسولهم كنتم وانتو تقولي مالتي انت أخم بتعمي جاكنهم بدن بجاكنهم اللي تحرسوا مالتي جاكنا نتسي أزال اللي خيا بوتاخم كأخذ صراحة ولا جاكنا مالتي بلا لو نقرت تقيمه عرسوا الغيار صا لو انت أخم بدن بي أعدهم صرحهم ليه تغيروا انت سجنزو راحهم ديو انت سالمعهم ديو دنبي ليه تنكروا لم تاعهم تنصدروا مالتي الناس نجر لم تاعيو ده جر سولهم من يلهم السكه لا يكون النجر تاعتي بتحت فلتينا اي تنصدروا بقى لحش عدلك سال فطر تنا مجمرات يا اخي تخكل ديخي ودت هلخون لو اخي خزلت تكون تخلقوا اخي سران يكينا ودات سره تجبر اخي سرو سره جبري كاو نلعلو عليه نودات جبري كاو بقى ود خوين خدا ايبال أتوم أو قطر خونهم تنصرصروا قالت بالأخي أسي صراحة دليلي أو تقرأ له خناتات تفولتي الأخي سلزي حدا لنا حدا للو مرات تسديتو صراحة لو عد خيدو
سرع كنبري المرض قد ما حزن نورمال خذ سينجل تخون خاجن لدحريت من لا سمو بني دي بوي ترقي ملا خل هلا نن بيت خايدهم للون اشعيت الى ردك اخ نن بيتي هايني رو بغويتنا لي مخون خي اتنا يلي بلك جنسي ابي خني يخبصرني اخدم حتى مولو تصبيه شو عتشو من تورحي كاوزي لولا تعقستي بيانس خذ جن كرمت يمو ما كيف تيلو من على خير خذ خبرتهم كحكح طيله نجر قال خوين نبع الخمس يخان كحكح روري ونقالي انا غاب دقي ما بريم كحكح بر سيرك اتطوي نمبي تعقستي ردكي قصت يتنبي وزا مغوزا موي تبالي ودا مزز تقول يا وزخ الساعه بتلي خرمت سينجل مهان تاع مخبيد نديو اشتي زور زور ولنا بعد خاخد خان كحكح يا بهم يقرا ساتن كحكح هابي من يقولها معاري فرد بيت كاش مستس انا زغورو زلو ጉድ كساسي ابيت كور فرديت كساسي ابيت كور فرديت እሺ كساسي تاجرك خسيس كايو ያው كور فرديت سبزي 10 عام درهاصكو هفتي وررني 10 خفتي 5 طيل 3 بقع سرقني طرح يترفني زي بطعم خبيد جاني እሺ تخساسي زغان زي فصيم كاي لغا فصم كاي وفصيم هي كور فرديت مبارك تخساسي بزي فصم كاي ناس ترقت جان فرديت يمانن صقامن ريو امازازينو تعيزه لفردي حيز قريله فرديت قدم فرد ما هو نبيسكا وين عرفتها تمحلالفو ملقتها لك عدلكك نوم زي محلالفو ملقتي لنا فاج حلفو نجر جنا لنكور فرديت እሺ مبارك خساسي حسكاي زقربك خسيني حسد كسخم زغنه حبريته وصحنا له ارزع عد زي انا تخيك زلا وا سرق كنت سر العد قدم عينك عن بزاز تزررك يا زرازيا فرديت يمن صقامن ريو امازازينو لسلسته ورحي اب صلمات كفلي نختأسر فرديت وسينلو فايل تعصلنا بيت مزغي ملس ارا يكون ابز خصعت انا يقرشي صقم ويمنا كاش صقم هاملو يفلطيو فرديت خوينوم هامل سرحو كان دعي نيودو خونو اي ገንዘብ ወዝሮ ግን አድሎ የለ ማለት ግን አይሆንም ስለዚህ አቱም በቅርሽተ ታሪኹም አድሎት ፍጽም ለኹም فرديت ديو اب خلي او تفالي بيرو للخم احوات ግን تترموا زاملك عليه بلا قال تيك توك بوست قبرتلا زاملك عليه بلا قال تيك توك بوست قبرتلا وي وي لازم زاملك عليه بلا قال فوتو تسالتلا لوعدو لخنا همزه اخويناتني همزه اغيراتني بيزا همزه استخرلي ما على لي غاري እና ሁሉ ጊዜ ልገጥም ነገር ያምዚ አትን መልክ عليه ይልخن بيزا غنيدو ካሜራ ማየት ይቸግራል ወዶ ማን ይውልሃ ማዓሪ زين خطفنا وانا وين استخمطات اجرو غني عدي اقلق له ميسيو يريم الله والله يا فني معك على محمد اوكي ايه يما اسمع حمزه حمزه يك هاي تسدد من تيك انا لما كساد حزيه اني خويا تكلاكل ورا كساد هون كان يسكنها انا كود ما عندي حاجه يسكنها عرفنا عندك تقدروا اتوقفت معنا حاجه خلنا كاتي تفضل اتقدروا يوطا قومي داو اتقدروا يوطا انا ترغاغا شو خستي كان عنك شو يرغاغا ان شو يرغاغا لا يرغاغا ماستيكا ماستيكا አቤት ማስቲካ حبس كتاينيكا ጦሪነን طلعنا انتر اقدرنا قرطاينا اي حراري زي اغلاغال خون خطات موغل على خطو قازيا بايزوين او كل تገጥም ነገር ያና ጦር ይልዎም ለለ ጦር ኤድሊናይ ትክክል ያው ተخصعት ጦር ኤድሊናይ ጦር ላይ ሆነለት ሊናስ ዕርቅ ሰላም ፍቅሪ ምትሕቁ ፍጥራሕ ይለድሊናና زيات متصل معلت للي يقربلنا امين نبل كل هنا اسكي لافتوب مزارات زعبات قدم محلافي دما فيونا سريحتو لله فيديو اسكي كغازكم الموتم لجينا بتلين الموتم ቆይኑ መሬት ድርኽሰን ትግራይ መስማማ ዘይተደሊ ካለ እማዬ ዛሬ አንቺ አበይም በጣም ኮርቦሻል። የኔ ጌታ እኔ ሆዴ ሞልቷል። አንተ በላህ ማለት እኔ በላው ማለት ነው። ብቻ አንተ ደግልኝ።
አድገህ ትልቅ ሰው ስትሆን ጥሩ ምግብ ታበላኛለህ አይደል? አዎ እማዬ። ቆይ ብቻ ልደግልሽ። ከዚህ ጭቃ ቤት አውጥቼ ቤተ መንግስት ነው ማኖርሽ እማዬ። ያን ሁሉ መከራ ያሳለፍኩት ለዚህ ነበር ወይ ንገረኝ? ምግብ ሳልበላ ውሃ እየጠጣ ያሳደግኩ ሂደት እየተራለቱ ንገረኝ እባክህ። አትሂድብኝ የኔ ልጅ ልለምን እባክህ። እማዬ ይሄ እኮ ግዳጅ ነው። ሀገር ስትጠራ እኮ ዝም አይባልም። ቶሎ መለሳለሁ። ያኔ ቃል የገባሁልሽን ቤተ መንግስት ሳልሰራ አልሞትም። መለስልኝ ብቻ አንተ ነህ ቤተ መንግስቴ። እኔ ሌላ ምንም አልፈልግም። ግደፍዋ ዛደይ ግደፍዋ ዘይሓወየ ኹስሊ ገና ኣለዋ ግደፍዋ ዛደይ ዘዓንበባ ክንደይ ጀጋኑ ዲያናረ እንቁ ኮይኑ መሬት ድርኽሰማ ትግራይ ንጽማማ ዘይትደሊ ካልእ ህልፊፃማ ትግራይ ብልባማ ዘዘርከበ ኩሉ ክትቀንስማ ትግራይ ንጽማማ ኮይኑ መሬት አልሞተም ልጄን አምጡልኝ። አልሞተም ልጄን አምጡልኝ። ዘይትደሊ ካልእ ህልፊፃማ ጦርነት ማንን አተረፈ? እናቶችን አሳበደ እንጂ ቤተሰብን በትኖ ሀገርን አወደመ እንጂ ጦርነት ማንን ጠቀመ? ወጣትነት በከንቱ ማለቅ የለበትም። እባካችሁ በእኔ ደረሰ በእናንተ አይድረስ። ጦርነት ይብቃ። ያው እቲ ቪድዮ ከም ትረኽሞ እዩ ኣብዚ ሕዚ ሰዓት ትግራዋይ ህዝቢ ትግራይ ናይ ትግራይ ወጣት ኣብዚ ሰዓት ዘለዎ ኩነታት እያ ብኣምሓርኛ ኣቕሪባትልና ፊዮና። ስለዚ ብጣዕሚ ልገርም ብጣዕሚ መሕዘን ብጣዕሚ ካብ ዘሕዘነኒ ቪድዮ እዩና ፊዮና ሓፍትና ለህዝቢ ትግራይ ክገልፅ እዩ። ህዝቢ ትግራይ ኣብዚ ሰዓት ዘለዎ ኩነታት ልገልፅ ዓይነት ቪድዮ እያ ሰሪሓ። እሺ ካብዚ ቀፂሉ ድማ ኤኣይ እዩ ወይ ኣይ እዩ ለገለፀ ናይ ሓደ ናይ ቶም ውድብ ኣመራርሓ ዝኾነ ህዚ ድማ እስኪ እዚ ርእዩ ከታይ ይክለና ናይ ዓዲግራት ግፋል ነበረስ ከሪእኩም። ሰላም ሰላም ቤተሰብ ሰላም ዲድሕመዶ لما أنت عدقرات أكل وتا أمزارك قلت رأيت أجحتا قلت فتن استاتيو كم تري ولهم كم تسمع ولهم زم حاتنا أبز تري وزلهم أمزارك تا زبها الوتا أب كوليج عاصم أمزوي له كوليجنا تجفيفه مالت بس زلوا كنتات إنه بتعمي يزحزن بتعمي كازس كحك كم زعينة يوتينا نقول زلنا زنجر الزردنا نسينا زلنا ስለዚህ እዚ ነገር ሰረደና ለቃደያ እዮም ዘለው ሪፖርት ያዝና ኩሉ ከምዝ ዛረብ ዘለው ኣብ እዝነይ ገይረ ናኦም ገጽ ተጠው ይልቀርጽ ዘለው በረቃ ተሪዮምኒ ወይና ቆሚቱኒ አንተ ወይ ቀርጽ ረኺዮም ማለሆነ ሰት ናቀረጽ እንከሎ ተሓቢኡ ረኺዮም ሃው ድህሪዮ ቃዊ ለምላዓል ተክሰም ማዕረ አፈራሪ ሕቦ ገለዮም ማለት እዩ ግን ኣነ ሕዚ ስልካም ዋግዕ ዘለው መሲለ ናብ እዝነይ ገይረ የለ لبلكم الله اللي قرص لهم تريهم لهم افتلع الفوق قالوا تأثيرهم مالت زقففوهم كاوجين ليت خوس دوم حاسيهم نيرهم كم تنسون جولنا زلو انت مسكوت كوستندي قالهم يهولو هاو هم تنسون جولو زلو ليتي مزيام كبلنا حاسيهم ليتي هاوجين بوش تعصينا يوم اين وصني لهم تريو لهم تحدقاس ናይ ባርቤር ናይ መሳርሒ ይገር ዘለቲ ውሽጥ ፍትል ዓሊ ድሕኒ ይራኣየኩም ካ እንዴ ኣብን ናይ ባርቤር ይገር እንት ሰማዕሞ እዩ ፍቷት ተኻተልተይ ኣብ ዓዲግራት ድማ ህዚ ሓድሽ ወፍሪ ግፋ ከምጀመረ እዩ ልወፅእ ለው ቪድዮታት ልሕብርሎ ማለት እዩ እና ኣቱም መራሕቲ በይዛኹም ልቢ ግዝኡ ብጣዕሚ ይለፅልእ ብጣዕሚ ህዝቢ ዝፀልኦ ስራሕ ኢኹም ትሰርሑ ኣለኹም እና زوطات ገፊፍኩም ሃሚኹም ትገብርዎ እንድዒ መጨረሻው ወለዲ ላበይ ገርኩም ለይተልኩም ላበይ ኢኹም ትሉ እግዚአብሔር ይፈልጥ እና በዛሁም ሕደጉ ሰላም
ሰላም ሰላም ሰላም ሃውና ሰላም ሃውድ ዝህዝቢ ምዝተኣሲሩ ድማ ኣብ ከተማ ማይጨው ድማ ግፋ የለን ወፂኹም ስራሕኩም ስርሑ ኣይትስግኡ ላበሉ ላዞሩ በመኪና ላዞሩ ይናገርለው እስከዛ ቪዲዮ ዛንራያ ዓድናን ብድሌትና ወፂና ንምክት ህዝብ እምበር ብሓይሊ መናእሰይ ኣሰሊፍና ንከላኸሎ ሓደጋ ከምዘይህሉ ፈሊጥኩም ናይ መደናገርትን ሓሽከር ስርዓት ብልፅግናን ብዕራይ ወለደ ዘረባ እናሰማዕኹም ኣይትታወኩም ተረጋጊዕኹም ኣብ ጉዳይኹም ዋዕሉ ክንብል ንፈቱ ኣብ ከተማና ከተማ ማይጨው እስካብ ሕዚ ግፋ የለን ንቐፃሊ እውን ገፊፍካ ዝተሰልፎ መናእሰይ ዘየለ ምዃኑ ፈሊጥኩም ኣብ ስራሕኩም ንክትውዕሉ ነተሓሳስብ ይብል ምምሕዳር ከተማና ከተማ ማይጨው ምምሕዳር ትዋሉ ሰምዕለኹ ተኾንኩም ዝልቐርፅ ሎ ቆልዓ ሸዋሸዋ እዩ እዚ ይብሎና ትክክል እዩ ያው እቲ ለሎ ሪል ተሓቂ እዚ እዩ ስለዚ ኣብ በቲ ትገፉ ብትለላ ኣይንገፍለን ኣይትብሉ ባህም መን እዩ እዚ ክታለል ክእል ኣብዚ ሰዓትና ወጣት ቅድሚ ሕዚ ዝተታለሎ ይኣኽለኒ ኢሉ ተሓቂ ፈሊጡ እዩ እና ተነቂሕልኩም ስለለሎ በይዛኹም ለሰላም ጥራሕ ኢልኩም ዘርግሑ أنزر تورا الله أنت ودزا ترف كوندم أبو هاي تفلت أدي هاي تفلت قحتان ود قحشار هوا خان لعلي تصرف ما كنا أنا بال صرفك كتري لا ودزا قحشار ود ترف كوندم ريكارد نقولك محاسبه هاي تفود يجوم ريكارد قول نعاقم بحوق ركا ود شار متى ود مناسي زبس وسوت له مغنيات حوحاتنا زبسسول رأهم حسوتي وحافات دبرايات أكيبا سلت خديب حميتي قناعات بوداتات ما كان خوينا ودبنا حوحات دايت غورو أريغا بسويسا خوينا ما ودبنا كم زعرقا بسا هم ما زعرفو هم معرفت هم ما هنا ودب حوحات تنكرا طب عالم تاريخ صرعت ودب نايقو حافات مكة خوينا حاسوت دقر تقازال عليهم أنا يزفتفتوت عند حوحات كلهم مسرو مس حوحات مس حزب تقراين مس بلصقنان مس عرسين كتب أصلا يدخلوا عرسيات تقرقوا طب عرسين مس بلصقنا بعلي حوحات بعلي حزب تقراي بعلي إثيوبياوي بعلي مس بعلي أنا زي باس درب سواي بعل درب فرنجت بعل ربعة فرنجت أنا أي فلتكم من نسخاتهم طيب قال يوم تسددوا متسمى له هم قال نافزي تم زبارورنا قدم تواصلنا مالتي آمين لنا تقبلنا يوم كعمر أبايرمنا كمقال أبايرمنا كتقرأ أبايرمني أبزح عمت يوم سايق مطلو الناس حاقنا نعل أو كنا تدوري خاي حسونة تمسات سهلنا ندولو زقيو مهارنا كرستاس ندولو أو كنا وحف تدوريهم ولدهم نصهم أحواتنا تدوري أمس تحسوا أو تحسوا فري هزقا بيرزيولكم زقير زروكم دبريات قد محجي بسزو تقرأي فلالهم نيركم تشاو ما كنا من مخانا يفلت يخلو تقرأي 9% مالت أي تخلو نخم نعيك فلالين مسزو تقرأي وعاقات هواي يلن أي سعرني يعني بصورة نقرأكم ودي ترف كوندم ناي ترف كوندم متصوت خوينا ودبنا حوات أبو ما يفلتو أدي ما يفلتو عندي حواتنا عند أبوهم بيلس قرب زين هذنا نقولنا نيتجارو ودبي بدأ ما عصمت الناس متصو ودبيو ولا حجي تبررنا نقدفها نطلع يامر تحكي كحدني أي سمعهم من دكتور أبي أونك ناي أرومو أرما يخبل أي سمعهم من حوحات كعهمو مو كيف فكرهم سمعهم مو يو ناي تقراي سرعات تبلاشو يلو للو بحتصيرو بزي تخكليو ودو نا حزب تقراي يعني را جناز خسعتنا قلسوات يا اخوانا يعني توم قلسوات يوم بلاشو ما امبي ناي حزب تقراي يعني را ودو أبز خسعت جن متصوتي قلسوات يا اخوانا يعني كسب هزي لنورني مدلوات زيهم مسلنيرم ناي سمهال ملس قال ملس زيناوي مسلاندا
لجورتو قال محتت لا أخون جابيزة مدلواتي أوزي كود أبغى تصلي بخالي مدلوات كساوني جانا سنايت نحطها أو مدلوات نادما للوكم حساب ريتو تتهاليكم أو كومنت قمت لكم كساه زم سايسلت أنا خم بتعمية لمسكن سنة غنيت